السلام عليڪم ممن سٽي مشور واهه والا الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي سڀ سارا جهانن جي پالڻهار الله لاء آهي سڀ ساراهه الله لاء آهي، جيڪو آسمانن جو رب، زمينن جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي ۽ عظمت آهي ۽ اهو ئي غالب حڪمت وارو آهي. الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. سڀ ساراهه جهانن جي پالڻهار الله لاء آهي، سڀ ساراهه الله لاء آهي، جيڪو آسمانن جو رب، زمينن جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي، عظمت، آهي ۽ اهو ئي غالب حڪمت وارو آهي. اهو ئي اهو اهو الله ئي آهي جنهن کان سواء ڪو معبود ناهي، ڳجهه ۽ ظاهر ڄاڻندڙ آهي. اهو الله ئي آهي جنهن کان سواء ڪو معبود ناهي، ڳجهه ۽ ظاهر ڄاڻندڙ آهي. اهو ئي حقيقي بادشاهه آهي، عيبن کان پاڪ آهي، هر قسم جي نقصان کان سلامتيء وارو آهي. الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. سڀ ساراهه جهانن جي پالڻهار الله لاء آهي، سڀ ساراهه الله لاء آهي، جيڪو آسمانن جو رب، زمين جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي ۽ عظمت آهي ۽ اهو غالب حڪمت وارو آهي. پنهنجن پيارن کي عذاب کان امن ڏيندڙ، نگهبان، زبردست، جبار، وڏائيء وارو آهي. پنهنجن پيارن کي عذاب کان امن ڏيندڙ، نگهبان، زبردست، جبار، وڏائيء وارو آهي. مشرڪ ساڻس جيڪو شرڪ ڪندا، الله انهيء سان انهيء کان پاڪ آهي. الله اهو ئي آهي جيڪو نئين سر وجود عطا ڪندڙ آهي. الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. سڀ ساراهه جهانن جي پالڻهار الله لاء آهي. سڀ ساراهه الله لاء آهي جيڪو آسمانن جو رب، زمينن جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي ۽ عظمت آهي. ۽ اهو ئي غالب حڪمت وارو آهي. شڪلون ۽ صورتون بخشيندڙ آهي. سندس لاء سهڻا نالا آهن، آسمانن ۽ زمين ۾ جيڪا مخلوق آهي. شڪلون ۽ صورتون بخشيندڙ آهي، سندس لاء سهڻا نالا آهن. آسمانن ۽ زمين ۾ جيڪا مخلوق آهي، اها ان جي ئي تسبيح ڪري ٿي، اهو ئي غالب حڪمت وارو آهي، الله وڏي فضل وارو آهي. الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. سڀ ساراهه جهانن جي پالڻهار الله لاء آهي. سڀ ساراهه الله لاء آهي جيڪو آسمانن جو رب، زمين جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي ۽ عظمت آهي ۽ اهو ئي غالب حڪمت وارو آهي. آسمانن ۽ زمين جي هر شيء الله جي تسبيح ڪري ٿي، اهو ئي غالب حڪمت وارو آهي. آسمانن ۽ زمين جي هر شيء الله جي تسبيح ڪري ٿي، اهو ئي غالب حڪمت وارو آهي. بيشڪ الله توهان تي يقيناً مهربان رحم ڪندڙ آهي. الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. سڀ ساراهه جهانن جي پالڻهار الله لاء آهي. سڀ ساراهه الله لاء آهي، جيڪو آسمانن جو رب، زمين جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي عظمت آهي ۽ اهو ئي غالب حڪمت وارو آهي. ۽ الله انهن ڪمن کان باخبر آهي جيڪي توهان ڪريو ٿا، بيشڪ تون ئي هر هڪ شيء تي قدرت رکڻ وارو آهين. ۽ الله انهن ڪمن کان باخبر آهي جيڪي توهان ڪريو ٿا، بيشڪ تون ئي هر هڪ شيء تي قدرت رکڻ وارو آهين. جيڪي شيون آسمانن ۾، جيڪي شيون زمين ۾ آهن، سڀ الله جي تسبيح ڪن ٿيون ۽ ساراهه سندس ئي آهي ۽ اهو ئي هر شيء تي وس وارو آهي. بيشڪ الله بخشڻهار، مهربان، الرحمان الرحيم آهي. الله هر شيء جو خالق آهي ۽ اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. سڀ ساراهه جهانن جي پالڻهار الله لاء آهي، سڀ ساراهه الله لاء آهي، جيڪو آسمانن جو رب، زمين جو رب ۽ سڀني جهانن جو رب آهي ۽ آسمانن ۽ زمين ۾ سندس لاء وڏائي ۽ عظمت آهي ۽ اهو ئي غالب حڪمت وارو آهي.